زرمبش۔ انچوش کہ شما کساس 10 سال ءَ برزے کہ بلوچ ریپبلکن پارٹی ءَ درملک ءَ ریپرزینٹ کنگ ءَ ئے، ایز اے یو کے زون ءِ پریزیڈنٹ بہ بئے یا کہ استے سرجمیں یورپ ءِ آرگنائزر بہ بئے یا پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ باسک بہ بئے، تئی ہیال ءَ انٹرنیشنلی بلوچ سیاست یا بی آر پی ءِ جند ءِ سیاست چنچو دیما شتا، چنچو اوشت ءِ آماچ بیتا، چے چے اچیومنٹس یا شما گوشے بیتگاں یا کجام ہما جاگہاں کہ شما گندے مشکلات پیدا بہ گئے؟ جی۔ اچھا، ادا نو منی جند ءَ بی آر پی 2011 گون ءَ۔ و بلے ما پیسرا چو بی ایس او ءِ مردم بیتگاں، بی این ایم ءِ، بی این وائی ایم ءِ، ہما زمانگی دورا۔ بلے ما یک چیزے دیتا یورپین سطح ءَ کہ آ ٹائم ءَ ما اتکگیں ادا بلوچ لاسٹ 65 ایئرز ءَ آباد ہم بیتگاں۔ بلے بلوچاں اے بلوچانی مسئلہ کہ یو کے ءَ نشتیں یا کہ یورپ ءَ نشتیں یا یو ایس اے ءَ یا کہ آسٹریلیا ءَ، بلوچانی اے مسئلہ دیما نہ برتا۔ ما واحد مردم بیتگاں، او ما ندا بلوچ ریپبلکن پارٹی ءِ مردم بیتگاں، واجہ نواب براہندگاں ہم ملتگاں۔ آ واجکار ہم منا گوشتگ کہ مارا شمارا یورپین سطح ءَ یک انچیں کارے کنگی و انٹرنیشنل کمیونٹی ءَ و یونائیٹڈ نیشن ءَ مارا شمارا پیش دارگی کہ بھئی مئے سرا اے ظلم و اے جبر بوگا ایں و پاکستان کہ استیں اے حرکتاں گوما کنگا ایں۔ ما وتی کسانیں پیمانہ یا یک سیاسی پارٹی جوڑ کتا، آئی نام بی آر پی بیتا، ادا پولیٹیکل پارٹی نہ بیتا۔ ادا بلوچ بیتا، بلے پولیٹیکل پارٹی نہ بیتا۔ یکے ترستا، گوشت منا جیل کنا، یکے گوشتا باریں چی مسئلہ با۔ بلے خیر، ما کسانیں پیمانہ یا شروع کتا۔ پدا مئے سنگت ساری گیشتر ادا آہاں بیتا۔ آئی ءَ چہ بعد پدا بی این ایم ءِ سنگت اتکگاں، آہاں ہم ہمے جدوجہد شروع کتا۔ بلے ما یک چیزے دیتگ کہ سیاست ءِ رنگ ہر وقت ءَ بدل بیتگ۔ بلوچستان ءِ انچو حالات تو زانے، 2006 ءَ چہ بعد انچو بدل بیتگاں۔ رندا حالات ہر وقت ءَ بدل بیان بیتگاں و بلوچستان ءِ مسئلہ مسائل گیشتر بیان بیتگاں۔ مئے کوشش ہمے بیتگ کہ مارا ادا دگہ ہچ چیزے نہ بیتگ کہ ما بکنیں۔ ما ہمے کت کتگ کہ ما وزیر اعظم ءِ دفتر ءِ دپا یک جلسہ جلوسی کتا، ای میل لکھتا، ادے ہما وزیر استاں کہ پارلیمنٹ توکا ہاں، و بازیں دگہ مئے ہرچی کارکردگی بیتا، ما وتی کتگ۔ بلے اچھا، سچویشن ہر ٹیم ءَ بدل بیتگاں۔ نی انگی ما کرنٹ سچویشن ءَ گوشاں، چہ کہ ما گپا باز نہ گوشاں کہ باز دراج بہ بی۔ جی۔ بلے انی کرنٹ سچویشن ءَ ما دیستا ادا سیاست ءَ و پارٹی نہ بی آر پی نہ بی این ایم نہ دگہ چیز ادا انوالو نہ ایں۔ ادا مرچی بلوچ انوالو ایں۔ اے بلوچ ءِ مسئلہ ایں۔ مرچی بلوچستان ءَ اے واقعہ بیتگاں۔ ہمے چیزی مدت اچ پیسر مئے گوار بانک ملک ناز، فرض کن پاکستانی ڈیتھ اسکواڈ ءِ مردماں کوشارینتا، شہید کتا، اے گونڈویں چک ہم زخمی کتا، پدا گلسوم بیتا۔ انے ریسنٹلی حیات جان بیتا۔ حیات جان آئی ءِ مات ءِ گوں پت ءِ دیما ایف سی ءَ شہید کتا، ہشت تیر جتا، اشی ایکسیڈنٹ بیتا۔ نی ملک ناز ءَ اللہ بہشت نصیب کن، آئی ءِ مرگ ءَ چہ پد ما دیستا بلوچستان توکا بازیں چیز بدل بیتگاں۔ مئے مات گوار در اتکگاں، مئے کسانکیں چک در اتکگاں۔ نی ہمے واقعہ مرچی بلوچستان توکا بیگاں، مئے گواراں جنگا ہاں، مئے براتاں جنگا ہاں، کسان سالیں۔ او اشی ءِ خلاف ءَ مئے ہرچی کوشش ادا بیتا، ما یونائیٹڈ نیشن ءَ شتگیں، ما وتی میسج یونائیٹڈ نیشن ءَ داتا۔ ادا انٹرنیشنل کمیونٹی ءَ ما لیٹر ہاں لکھتا، مئے کرا ثبوت ہستاں۔ برطانیہ ءِ ہما وزیر اعظم کہ ہستیں پیسرا بیتگاں، آہانی سرا ما لیٹر را داتا کہ بھئی بلوچستان سرا اے وڑیں ظلم بوگائیں او بلوچانی سرا اے مسئلہ بوگاں، ڈیلی بیسس مئے براتاں برگاں، مارا مسک شدہ لاش رسگاں۔ مئے ہرچی کوششے بیتا، منی جند ءِ پرسنلی من گپاں کہ 2001 ءَ بگر ما ایکٹیو بیتگاں بلوچ ریپبلکن پارٹی ءِ ایز اے صدر، و یورپ ءِ ہم آرگنائزر بیتگاں، سینٹرل کمیٹی ءَ گون بیتگاں۔ ما یونائیٹڈ نیشن ءَ وتی میسج داتا، اودا شتگیں میٹنگز انت توکا۔ تو ہرچی کہ مئے بلوچستان ءِ حال احوال بیتگاں، ما کوشش کتگ انٹرنیشنل کمیونٹی ءَ و یونائیٹڈ نیشن ءَ بدین۔ ما اے چیز کتگ۔ باقی انی ما گندگا ہاں بلوچستان توکا مرچی مئے سجیں مخلوقات درتکا، آہاں اے پیش داشتہ پاکستان ءَ کہ بابا ما تئی نہ حصہ بیتگیں، نہ ما تئی حصہ ایں، نہ ما تئی گوما اوار بیگ لوٹیں۔ اے ظلم ءَ بند بکن۔ ما اشی سرا انگا لوٹیں، انشاءاللہ دیمترا کار کنیں و ہمے بلوچانی آواز ءَ دیما بریں تاکہ مئے سرا اے ظلم و تشدد پاکستانی پنجابی ریاست ءَ بند بباں و مئے ملک آجو ببی۔ منی گپ ہمیش انت۔ منتوار۔